السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وقال لهم نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج، چاگردی ڈبہ یک مردمی ءِ بڈ ءَ دیگ نہ باں۔ چاگردی ڈبہ ءُ ذمہ واری چاگرد ءِ تہ ءَ ہستیں، زندگیں ءُ سلامتیں ہر یک مردمی ءِ سرا ایں، چہ مردین تا زالبول، چہ مزن تاں کسان، ہر کس کچ وتی وس ءُ توان ءُ بودا۔ اگر ہر کس وتا ذمہ وار بزانت، آ بڈے کہ آئی بڈا انت ءُ آرا کجا سر کنگی انت، ہمودا ببارتی، آ دگہ کسی ذمہ وار نہ انت۔ اے مبارکیں آیتانی تہا کہ ما شما پیداگیں، بنی اسرائیل ءِ ہما وقت ءُ دورانی کہ چہ سیدنا موسیٰ علیہ السلام ءَ رند گپ۔ بچار، قومانی نصیب کہ کپیت، چیر ترنت، آیانی مثال ءُ مانند ہنچ بی کہ خدا میاری یک زمین چنڈے تمامیں ملک ءُ میتگاں تباہ بکن، زندگ ءُ مردگ تمام ہمے بانڈم ءِ چیرا، آوار ءِ چیرا دفن ءُ قبر بباں، چیر پتراں، لہتکیں مردم پادے کم کم ءَ اشاں ڈن ءَ در کنان کن، در روپان کن، چست کنان کن، چیزے مرتہ، چیزے ہستیں، چیزے ٹپی ایں۔ بلے ہما تباہی کہ اہتہ، چہ آئی دپ ءُ چہ آئی لاپا لہتے لہتے نہ مردم در کنگ بی۔ قومانی ہوریں تباہی، وقتی کہ قومانا ہوریں آگاہی بدنت، اودا ہم گڑا چہ ہمے بانڈمانی چیرا چیزے نہ چیزے درآیگ ءِ فرصت ءُ امکان بیت۔ تو بچار، ادا قوم وتی رسول ءَ گوشگا ایں کہ پہ ما یک بادشاہے نام گپت۔ بلے بادشاہ کہ نام گپت بی، قوم نہ منی آ بادشاہ۔ لہتکیں مردمی منی۔ خدائے فیصلہ ہم بدل نہ بی۔ آ کہ مننت، آ ہمے کمکیں مردم چہ ہمشاں ہما بلاہیں کار شر بی کہ ہمے نیستیں قوم پدا پہ ہستی ءَ کیت۔ نو ادا قوما کہ بادشاہ لوٹت، اللہ ءَ وتی حکم ءَ طالوت علیہ السلام بادشاہ کرت ءُ دیم the پرے قوم ءَ، رسول ءُ پیغمبر ءِ زبانی ءَ۔ قوم ءَ کہ گو انا، ای درآمدی، ای بادشاہ زادہ ای نہیں، پیغمبر زادہ ای نہیں، دولتمندی نہیں۔ ہمیں لفظ دولتمند عجیب نکتہ ای، بچار۔ گوشتش کہ ولم یؤت سعة من المال۔ شے و چی ہے بز واریں مردمے۔ ہر دور و ہر زمانگ ءَ ہمیں دولت، یعنی دنیائی متاع و ہستی، مال و ہستی، اسی نام ہے دولت۔ مال و ہستی ہر وقت انسان چمان پٹی بستہ۔ اے دور کہ مال و ہستی ءِ بادشاہی ءِ دور، گڑا چکے گلگ بکن مردم۔ خیر۔ لیکن اللہ وتی فیصلہ ءَ قبول نہ کن۔ پیغمبر امتا گوشیت کہ آیت ملکہ ان یأتیکم التابوت وقال لهم نبیهم، پیغمبر ءَ وتی قوم ءَ را گوشت، ان آیت ملکہ ان یأتیکم التابوت، انو شمے مرضی پشتا کنزید یا دیما کنزید، خدا وتی کارا کن۔ و اللہ رب العزت ءَ آئی بادشاہی ءِ سند ایر گیجگی ہے۔ ہمے پیم لفظ معنی بدیں۔ آئی بادشاہی ءِ سرٹیفکیٹ آ چیے؟ یأتیکم التابوت۔ ہما تابوت و پیتی کہ سیدنا موسیٰ علیہ السلام ءِ دور و زمانگ ءَ استعمال بوتا و ہما سیدنا موسیٰ علیہ السلام، حضرت ہارون علیہ السلام ءِ چیزے پش کپتگیں وسائل پہ برکت و پہ نشانی ہما پیتی ءِ تہایاں گوں چیزے تورات ءِ لوح و تحریراتاں ہما نازل بیت، گار انت چہ شما، ہما کیت انت پدا۔ چونایا اے تابوت ءِ تہا چیزے انسانی استعمال ءِ چیزاں، بلے آ انسان کئے؟ اللہ ءِ رسول سیدنا موسیٰ و ہارون علیہم السلام۔ بلے حقیقت ایوکا آ چیزاں نہیں، فیہ سکینہ۔ اشی تہا یک اطمینان و دلجمی، یک شرف و عزتی پہ شما مان انت، پیتی آرا و پیداگیں پہ شما کہ دنیا ہم گندیت، شما وت ہم گندیت کہ او، ما اینقدریں بلاہیں مردمیں کہ مئے اے پیمیں گرانیں سامانے و چیزے کہ مئے زندگی ءِ ہمشی سرا تکہ بوتہ، ہما گار بوتہ، اشی مرچی پیداگیں۔ تحملہ الملائکہ، اے پیتی ءَ ملائکہ کرام چست کننت و بڈا کننت، کارنت شمے دیما ایر۔ باقاعدہ ہمے پیتی فرشتیان گون انت، وقت قوم گندگ آیاں، اے رہت اے پیتی سیدھا طالوتی لوگا۔ و اے سند و ثبوت بوت و دلیل بوت کہ اللہ ءِ حکم ہم ات، پیغمبر ہم کہ اللہ ءِ رسول و قاصد ات، آئی گپ راست و ثابت بوت۔ و بادشاہی کہ قوما لوٹتت و اللہ ہم لوٹتت کہ اے قوما چہ ذلت پہ عزت ببات، آ بادشاہ ہم نام گپت۔ فرمانی کہ ان فی ذلک لآیۃ لکم۔ حقیقت اگر بچارے، اے واقعہ تہا پہ شما نشانی انت، عبرت ہے کہ اللہ رب العزت شمے ہما گاریں زند ءِ متاع آورت و شمارا دا۔ شمے ذلت و واری اللہ پہ عزت بدل کو۔ شمے وابی و شکست و ناامیتی اللہ رب العزت پہ آزاتی، پہ آگاہی، پہ ہمت بدل کو۔ ان فی ذلک لآیۃ لکم ان کنتم مؤمنین۔ اگر پہ دل شما ایمان واہندے، گڑا اے صندوق کہ پہ شما پیداگیں، نون پہ شما دگہ دلیلے و عذرے پشت نہ کپتہ کہ اللہ ءِ راہا پہ جنگ و دعوایا گوں کافراں، گوں اللہ ءِ دشمناں پاد میائے۔ حالانکہ ابتدائی آیت تہا بچار وتش گوشت، اذ قالوا لنبی لهم ابعث لنا ملکا نقاتل فی سبیل اللہ۔ پہ ما یک بادشاہے نام گپت کن۔ پہ ما یک بادشاہے بوشتاریں کہ ما آئی چپ و چاگردا مچ بیں، نزکائیں و گوں دشمناں اللہ ءِ رضا خاطر جنگ کنیں۔ آہت۔ اللہ ءِ حکم ہم آہت۔ بادشاہ ہم آہت۔ گوشی شر و مال۔ چیا کہ مہلوکی انسان، شکست وارتگیں انسان، کمزور و کم ذہنیں انسان مالا چاری، ارگو عمل کار نے۔ حالانکہ وزادہ بسطة فی العلم والجسم، اصل انسانانی چاگردانی شبانگی وسیلہ ہمیں دوئیناں۔ یک علم و علمی کمال و دومی جانی سلامتی و جانی طاقت و ہمت کہ ہر پیمیں زور و زرابے سگت بکن۔ یہ اللہ پیغمبر را گوشگ بوت کہ اے بادشاہ تہا ہست۔ ان فی ذلک لآیۃ لکم ان کنتم مؤمنین۔ اگر شما پہ دل واقعی ہنچو کہ گوشت ہمے پیم شمے ایمان، اگر پہ دل شما ایمان واہندت، گڑا چدو گیشتر ثبوت و شاہدی دگہ چے لوٹ ایت؟ بسم اللہ کنے تو دیما برویت۔ دیمتری آیت انشاءاللہ ہمے قصہ و بحث شرتریں پیمانہ یا تفصیلات دیما پیداگاں و اللہ حکم و توکل انشاءاللہ دیمتری آیتانی تہا ہمے خبر گیشتر تلپچ و تالانتریں رنگ و ڈنگے ءَ شمئے دیما کاینت۔ اللہ رب العزت اے دمان و قطرہاں چہ من و چہ شما و مئے و شمئے عزیزان و مئے و شمئے احباب و دوستان چہ مئے شمئے کلانی طرفا قبول کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔